السلام علیکم گلیں راج، گلیں راج مدام وش و سلامت و وشیانی منگیرا باتے، مدام گل و شاد باتے۔ یک روچے واجہ حافظ عبید جان آتکیں ما چہ تمپا اور تمپا شتیں سائٹ سرا اور سلطان سٹی، اے جاگہ نامیں سلطان سٹی۔ ادا 120 گزے فلاٹ آں۔ عبید جان ءَ وتی، حافظ عبید جان ءَ وتی جاگہ چارتاں اور ایاز جان ءَ جاگہ پیش داشتاں اور ما کمکے اے سٹی ءَ کہ انشاءاللہ دیم ءَ سٹی بیتیں، ایشاں 120 گزے یعنی شریں نہادا فلاٹ دست کپیتیں۔ اے یعنی نوکیں آبادی ہم اتکا، ماشاءاللہ مردم نشتگاں۔ اور اے روڈ ءَ تقریباً دیم پہ دیم روڈ ہم ظاہری، یعنی شمارا روڈ ہم پیش داریں کہ روڈ چنچو دور ہے، آہیں گاڑی روگا اے باز دور نہیں، یعنی روڈ ءَ چہ نزدیکی یونیورسٹی پشت، یعنی تو سمجھت کنے۔ باقی ایشی فائل ہیں اور ما ہوں چکر روئے واگوں۔ باقی شمارا اللہ سلامت بکن اور 120 گزے فلاٹ اے شکلا بنتیں، 120 اور شریں نہادے رسنتے، کسی لوٹیتے انشاءاللہ ما وزٹ کنانی۔ ایاز جانا گوں کانٹیکٹ کت کن، منا گوں کانٹیکٹ کت کن، دلاور جانا گوں کانٹیکٹ کت کن۔ باقی پدا اودا چہ ما در اتکیں، سائٹ سرا اتکیں، میر قادر بخش بگی سائٹ ہے۔ نشانی ایشیں کہ ادا پسیلے بستا اور یونیورسٹی دیمی۔ اور ما اتکیں اے مردمی وتی نشان جتگاں کہ اے منی پلاٹ آں۔ چلو شریں 200 گزے پلاٹ یا۔ اور اللہ نیکی پدا حافظ عبید جانا ادا ہم وتی پلاٹ لتی چارت اور ما پدا گاڑی توکا نشتاں، ڈھوک داتاں۔ اور من نزاناں مردم ہمے وڑیں ویڈیو بنائیناں، ما انچی نہیں بنائینت۔ باریں چی مقصد منی، ما و نزاناں۔ اور ہر کس ہم وری دا گاڑی نیستیں، بلے اللہ داں۔ پدا من و بختیار جان اور حافظ عبید جان، ایاز جان اتکیں ڈسکس کو اور فلاٹانی بارہ گپ مپ جا۔ پدا گڑا ما اتکیں کسانکیں سبارگے کو۔ اللہ ءِ میارے، سلامت باتے۔